infertility. I am Dr. Rabab Ata, lecturer of family medicine, South Canal University. Session plan, woman health care course. Session title, evidence based approach to manage fertility problems. Time 60 minutes. Learning objectives, at the conclusion of this session, participants should be able to discuss the prevalence of infertility, describe the main causes of female and male infertility, perform a focused history, appropriate examinations, and order appropriate investigations, interpret results in order to plan effective care and counsel about management options, including referral pathways, discuss the role of family physicians in initial management steps in infertility. Is infertility a global public health issue? في سنة 2010 WHO made an analysis from 227 demographic and reproductive health survey around the world and reported that in Egypt the prevalence of primary infertility was ranges between 2 and 3%. The prevalence of secondary infertility in Egypt, according to the WHO report in 2010, was less than 9%. In this slide, we found the relations between the prevalence of primary or secondary infertility and the age. We found that the prevalence of primary infertility was high between 20 and 25 years, and it decreases in the prevalence in 40 and 45 years. بالعكس طبعا versus the secondary infertility, it was the prevalence decrease low between 20 and 25 years, and then the curve increases and becomes the prevalence is high between 40 and 45 years. Prevalence of infertility. Yes, infertility is a global public health issue. It affects 13 to 15 of couples worldwide, according to WHO report since 2013. In the United States, infertility affects 6% of married populations aged 15 to 44 years, according to American Academy of Family Physicians. In 2015, infertility affects 1 in 7 heterosexual couples in the UK, according to NICE 2014. دي بعض الدراسات اللي اتعملت في مصر على على prevalence of infertility, وقالت ان ال overall prevalence of infertility is 10.4%. دي case control study made in في Egypt برضو, عشان تقول assess risk factors of infertility among Egyptian women. وقالت ان reported ان risk factors was the age at marriage more than 30, the BMI more than 30, alcohol intake, exposure to X-ray, radiotherapy, lead, domestic pesticides or chemical, history of congenital malformation, family history of hereditary disease, or abnormal pattern of menstruation. Another papers اتعملت عندنا في ال primary health care أو في الفاميلي هيلث كير سنترز اللي هي affiliated to WHO, affiliated to South Canal University by Professor دكتورة هبت الله نور الدين. وقالت إن assess the attitude and the practice of infertility management في البرايمري كير, ولقت إن favorable attitude scores were detecting among 68% of physicians. و physicians our primary care physicians considered the place of infertility management among 77 suitable. يعني ان primary care was considered a suitable place for infertility management among 77% of participants. Fertility. الكيس study ناس معطية 25 years female housewife lives in Fanara, married for 2 years ago. Her husband is a teacher, aging 27 years. She is concerned about not having conceived after 2 years of regular unprotected intercourse. The patient denies any major medical illness and she takes no medications. The husband is healthy and has never
fathers a child, the patient is visibly upset and somewhat tearful while discussing her frustrations about not being pregnant yet. The most appropriate initial step in this couple evaluations is yes, history and physical examinations of both partners. B. Physical examination BMI 29, temperature 36.5, blood pressure 120/70, pulse 75%, pulse beat per minute, no pallor, no hirsutism, no jaundice. Thyroid examination reveals no abnormality, chest, heart, and the abdominal examinations no abnormality detected. Discuss the most appropriate initial steps of management in this patient's evaluation. علشان نعرف ال first step for evaluations for infertility لازم نفهم كويس قوي يعني ايه infertility. definition بتاعت infertility: failure to achieve pregnancy within 12 months of unprotected intercourse or within 6 months in woman older than 35 years. ليه بنحدد ليه 12 شهر وليه 6 شهور بنبتدي فيهم الـ evaluations؟ لأن وجدوا إن 85% of couples conceive spontaneously within 12 months. So evaluations should be started after 12 months. Early evaluations leads to unnecessary testing and leads to exposure of couples to anxiety and stress and decreasing libido وبالتالي increasing the problem of infertility. So we wait for 12 months of unprotected intercourse. But woman age 35 years or older and seeks for to get pregnant, بنبتدي مع ال evaluations بعد 6 شهور فقط. ليه بنستنى 6 شهور بس؟ علشان infertility rate decrease with an increasing age, spontaneous miscarriage frequency increases with age, abortions increases with age, and chromosomal abnormalities frequencies increasing with age. So we don't wait 12 months for woman age 35 years or older. طبعا primary infertility for women who didn't get pregnant before, secondary infertility women who get pregnant before, بغض النظر كانت ايه الريزلتس، هل في spontaneous abortions ولا live births and needs for another pregnancy. في بعض الحالات اللي بنطلب فيها immediate evaluation ما بنستناش ل 6 ولا 12 شهر، ان اللي هي بالهيستوري لو في لقينا الهيستوري في history of illegal amenorrhea or amenorrhea، في known or suspected uterine or tubal or peritoneal diseases، لو في history of endometriosis او known or suspected male infertility. لو الحاجات دي متوفرة في الهيستوري واحنا بناخد منهم هيستوري، لا احنا بنبدأ immediate evaluations. طيب الكوزز بتاعت الانفيرتيليتي بتنقسم ما بين unexplained 25%، male factor 30%، ovulatory disorder 25%، و tubal damage 20%. خلاص دي بالنسبة للكوزز. ال evaluation of infertility ال couples والmale والwoman through medical history, physical examinations واللاب evaluations. اللاب evaluations احنا هنفوكس على اربع حاجات: semen analysis to detect the male factor infertility, documentation of normal ovulatory functions, a test to rule out tubal occlusions and uterine, assess the uterine cavity, test for or tests for the ovarian reserve. Male infertility MCQ: which of the following the 37 years old man request testing for infertility as his wife has undergone testing and told that her results were normal. He has recently undergone a semen analysis which revealed azoospermia, suspecting hypogonadism. Hypogonadism معناها في oligospermia, azoospermia, hypospermia، في مشكلة في الكاونت او الكواليتي بتاعت السبرم، فدي بنسميها hypogonadism. You order morning FSH and total testosterone levels to help distinguish between primary and secondary causes. Which of the following could you expect with primary hypogonadism? The answer is D, high FSH and low testosterone.
الانفيرتيليتي. الخطوه اللي بعد الهيستوري بنعمل فيزيكال اكزامينيشنز، هنفوكس على البلفيك اكزامينيشنز، هنبص على التستيكل بريزنس بتاعتها، السايز، الكونسستنسي، الابيتيتمس، الفاز ديفرنس، لو في اي ابنورماليتيز، اناتوميكال ابنورماليتيز، البينس لو في ستريكشرز او اي اناتوميكال ابنورماليتيز، السبرماتيك كورد والفاريكوسيل، هنبص على الفاريكوسيل ونعمل اكزامينيشن للبروستات او اسس البروستات عن طريق الريكتم اكزامينيشنز. الخطوه اللي بعد كده بعد الدراج هيست بعد الهيستوري والاكزامينيشنز، وناخد بالنا من الميديكيشن زي ما احنا قلنا في الهيستوري. بعد كده هنعمل السيمين اناليسس. السيمين اناليسس المفروض بننصح الميل بارتنرز انه يبقى في ابستينيس، يعني ما فيش انتركورس وزن من 2 ل 7 دايز بيفور كولكتنج السامبل، and still submitted to the lab within 1 hour for more، او ان احنا ناكد النتيجه ان احنا نعمل repeating the semen analysis بعد 3 شهور من الـ semen analysis الاولانيه، عشان انتوا عارفين ان sperm generation time بياخد اكتر من شهرين. فاول حاجه بنقول للبيشنت يبقى في abstinence من 2 ل 7 ايام، يبقى في كولكشنز للسامبل، ويبقى سبميتد لللاب ويزن 1 اور ماشي. بعض اللابس بتقول لا لازم الكولكشن اوف ذا سامبل تبقى ويزن ذا لابس ماشي. ريبيتد السامبل بعد 3 ايام. الجدول اللي قدامنا ده ال WHO organizations اللي هو ال World Health Organization WHO في 2010 عملت سيمن اناليسيس ريفرنس جايد لاينز، دي الجايد لاينز او دي النورمال ريفرنس، ان يبقى في مورفولوجيكال نورمال 4%، موتاليتي 32%، التوتال موتاليتي 40%، السبرم جاوت 39 بر ايجاكيوليت، والفيتاليتي 58%، والفوليوم اتليست 1.5 ملي. خلاص لو في اي مشكله في الريفرنس دي يبقى في مشكله في السيمن اساس. طيب لو في مشكله في الحاجات دي بنبدا نعمل فارذر انفستيجيشنز، فبنطلب سيمن كالتشرز تو سكريننج فور انفكشوس كوزز، بنشوف الهرمونال ايفالويشنز زي البرولاكتين، الاف اس اتش، ال اتش، التي اس اتش، التستوستيرون، تو ايدنتيفاي اندرلاينج انتوجرونايلوجيكال ابنورماليتيز. مورنينج ليفلز اوف توتال تستوستيرون الطبيعي بتاعنا 33 نانو مول، والاف اس اتش الطبيعي بتاعنا 12.4 انترناشونال يونت، حتى من 1.5 ل 12.4. هيلب تو ديفرنشيت بين البرايمري اند سكندري disorders of hypogonadism. انتوا عارفين ان هايبوثالامس بيسكريت جوناتوتروبين ريليسنج هرمون، بيروح للانتيريور بيتيوتري اللي سكريت الاف اس اتش والال اتش، اللي بينزل على عن طريق السيستميك سيركيليشنز للتستيكلز، فالتستيكلز بتسكريتنج التستوستيرون. لما يكون في تستوستيرون قليل والاف اس اتش والال اتش قليل يبقى دي معناها برايمري هايبوكوناديزم، دي معناها المشكله تحت في التستيكلز خلاص. لكن لو البوس التستوسترون قليل والاف اس اتش والال اتش قليلين، دي معناها المشكله في البيتيوتري او الهايبوثالامس، ودي معناها سكندري هايبوكوناديزم. بعض الميل فاكتورز بنطلب منها جينيتك تيستينج زي الكاريوتايبنج والواي كروموسوم والتستنج فور سيستيك فايبروزس. البوست كويتال تيستينج والانتي سبرم انتي بودي تيستينج نو لونجر يوزفول، ومبقاش نطلبهم خالص. لكن لو في ابنورمال سيمن اناليسيس ريفيل تو ميل فيرتيليتي سبيشاليست، احنا بنقف عند بس ان احنا بنعمل سيمن اناليسيس، لو في اي مشكله في السيمن اناليسيس بنريفير البيشنتس تو ذا ميل فيرتيليتي سبيشاليست. الافلويشنز اوف ذا وومن برضو عن طريق which of the following is the most likely causes of the woman infertility. دي patients بتعاني من infertility، اهم حاجة من الهيستوري دي ان في الاكزامينيشنز الاوكسالوجيست لقى ان عندها bitemporal hemanopia، ودي معناها ان في مشكلة عندها في البيتيوتري جلاند. البيتيوتري جلاند كبيرة وبتفرز برولاكترين كتير، فده بيبقى افكت ال FSH وال LH، وبالتالي بيقل، وبالتالي suppress the ovulations. يبقى إجابة السؤال ده اللي هو suppression of ovulations. The evaluations of women عن طريق history, comprehensive medical history, physical examination.
برضو durations of infertility, previous fertility, previous investigations, previous treatment, المحاولات اللي عملتها قبل كده كلها بناخدها في الهيستوري, المنسترول هيستوري, الاتش اوف ميراك والسايكل انترفال واللينس بتاعت المنسس والكاركترستكس, في بري منسترول سيمبتومز, في هيستوري اوف ديسمنوريا, البريجنانسي هيستوري اوف بريجنانسي والاوتكم اوف بريجنانسي, حصل في ابورشنز ديليفري, حصل في كومبليكيشنز مع الدليفري, لو هي استخدمت اي وسيله من وسائل الكونتراسبشنز ايه هي الوسيله ديت, لو الكويتال فريكوانسي تايمينج والسيكشوال ديسفانكشنز, لو في عندها اي مشكله في السيكشوال فانكشنز, الابدومينال سيرجري او بيلفيك سيرجريز, سيريس إلنس او كرونيك ديزيز, هيستوري هوسبيتاليزيشنز, انتوا بعد كده هتاخدوا ازاي تاخدوا اوبستاتريك هيستوري وكاينكولوجيكال هيستوري في الكلينيكال تريننج. خلاص بناخد بالنا ريفيو اوف اذر سيستمز, بنبص على الثايرويد ولو في كالكتورية ولو في هرشيدس وبيلفيك وابدومينال بين. خلاص الفيزيكال اكزامينيشنز احنا بنعمل كومبليت فيزيكال اكزامينيشنز, جنرال اكزامينيشنز وشيست وهارت وابدومن اكزامينيشنز, بنشوف في الثيرويد اخبارها ايه, بنعمل هيستوري للثيرويد, هل في هرشيدسم ولا لا, في الجلاكتوريا ولا لا, ده كله بنبص عليه في الاكزامينيشنز. ايفالويشنز اوف ذا وومن احنا زي ما احنا قلنا خالص في الكوزز بتاعت الانفرتيليتي ان في اوفيولاتوري ديس اوردرز, في تيوبر ديس اوردرز, في اندومتريوزس, وفي اذر كوزز اللي هي unexplained, بنسميها unexplained. ال WHO categorizes ال ovulatory disorders ل 3 groups. الجروب الأولاني is caused by hypothalamic pituitary failure والmost common example الأثليتس. خلاص الشكل اللي على اليمين ده بيقول لنا الفسيولوجي, بيفكرنا بالفسيولوجي بتاعت المنسترول سايكل, الهايبوثالاموس والأوفيليشنز, الهايبوثالاموس releasing gonadotropin releasing هرمون بيروح للأنتيريو بيتيوتري secreting ال LH وال FSH اللي بينزل على الاوفري فسكريتنج الاستروجين وبيعمل لنا ماتوريشنز للفوليكلز والاوفيليشنز. خلاص الجروب الاولاني 10% ده نتيجة للهايبوثالاميك بيتيوتري فيلير, ودي اشهر مثال ليهم الاثليتس, الفيميل الاثليتس. الجروب الثاني 85% من الحالات من حالات الاوفيولاتري ديس اوردرز, ودي ريزلتس فروم فانكشنز في الاكسس اللي هو hypothalamus pituitary ovarian axis, ودي المثالين المشهورين اللي هو زي البي سي او والهايبر برولاكتينيميا. لو هو الجروب الثالث دي معناها 5% ودي معناها مشكله في الاوفري ذات نفسه, الاوفري مش ريسبونس للهرمون الهرمونز اللي فوق ديت, فبيبقى نتيجه الاوفريان فالير. اوفريان فالير which of the following test is the best method for assessing that ovulation has occurred. الاجابه هتبقى دي الميثلويديال فيس بروجستيرون سيروم الاسسمنت اوف اوفيولاتري فانكشنز عن طريق السيروم بروجستيرون تيستينج. احنا عندنا المعامل بتعملها بالنانو مول, فلو هو طلع اكتر من 15.9 نانو مول دي معناها ان احنا عندنا دوكيومنتيشنز ان السي تي تي عندها نورمال اوفيولاتري فانكشنز. خلاص بنطلبه امتى؟ بنطلبه لو الومن with history or with history with regular في الهيستوري قالت لنا ان في regular cycles فبنطلبه عند الدي 21, لكن لو الومن has irregular cycles بنعمل obtained approximately 1 week before the expected menses and repeated weekly until the menses. في طريقة تانية للأوفيلاتري functions عن طريق الأوفيليشنز prediction skip, وده ال اتش كاتس دي بتقول لنا ان ال اتش سيرش ده عالي في الدم وفي اليورين قصدي, وده ال اتش ده انديكيتنج ال اتش سيرش, وده معناه ان ده اللي بيسبق او بيسبق الاوفيليشنز من يوم يومين. الديلي الترا ساوند ان هي الست بتيجي كل يوم نعمل لها الترا ساوند عشان نشوف الديفلوبمنت والديس ابيرنس بتاعت الفوليكلز, ودي الموست اكوريت ميثود اوف دوكيومنتنج الاوفيليشنز, بس بنلاقي فيها صعوبه جدا ان احنا نقول للست تعالي كل يوم عشان نعمل لك سونار, وخصوصا لو الطبيب بعيد عن السيده اللي عايزه تتابع الاوفيليشنز. الاندومتريال بايوبسي دي ما بنطلبهاش خالص علشان خاطر هي موست اكسبنسيف اند مور انفيسيف فور روتين دايجنوستيك اسسمنت. يبقى لو هي الست عايزين نعمل لها
ovulations functions، هنطلب السيرم بروجستيرون لو هو اكتر من 15.9 يبقى ده نورمال، لو اقل من كده يبقى نورمال، وبنشوف ايه السبب. البادي البيز بادي تمبريتشرز، ان وقت الاوفيريشنز بتزيد درجة حرارة الجسم من تقريبا من 6.10 لواحد درجة، من 6.10 لواحد درجة. فبنقول للست ان هي كل يوم تصحى الصبح تقيس درجة الحرارة بتاعتها وتحطها على الشارت، لو درجة الحرارة دي زادت يبقى هي اوفيليتنج، ولكن هي نوت ريلايبل انديكيتور اوف اوفيليشنز، لانها مشاكلها كتير ان هي سبجكتيف ونعتمد على قياس البيشنس بتاعتك، فما بقناش نطلبها. لو البروجستين اقل من 15 دي مشكله ان في انفيليشنز، وبنعمل اسسمنت ست دي فور تشوف سيرم برولاكتين، الدي اس اتش تو اسس الثايرويد، الاف اس اتش، واسسمنت فور البي سي او. لو في لو تو نورمال اف اس اتش، الاف اس اتش قليل والاستروجين او الاستروجين قليل، سي دي معناها ان في هايبوثالامس بيتيوتري امينوريال، معناها ان المشكله فوق، ان المشكله في الهايبوثالامس او في البيتيوتري. لو في اليفيتد اف اس اتش و لو استروجين، دي معناها مشكله في الاوفرس، ان في اوفرين فالير او انسفشنسي. لو الاف اس اتش درون وزن دي 3 وطلع عالي برضه بس بنسبه قليله من 10 ل 20 انترناشونال يونتس، دي برضه اسوشيتد وذ انفرتيليتي. لو السيرم استراديول طلع عالي برضه دي اسوشيتد وذ لوور بريجنسي ريت. الاسسمنت بتاع الاوفاريان ريسيرف، الاوفاريان ريسيرف تمنشت اوفاريان ريسيرف دي بنشوف في الاوسايت كواليتي والكوانتيتي اخبارها ايه. لو في تمنشت اوفاريان ريسيرف مفيش تيست واحد بيقول لنا الاوفاريان ريسيرف اخباره ايه، فبيبقى في مجموعه من التستات اللي بنعملها علشان تقرا لينا هل في ديمنشت اوفرين ريسيرف ولا لا. ففي الانتي مولاريان هرمون، ده هرمون بيطلع من زي كيميكال بايو ماركرز اوف الاوفري، ده لو اقل من 1% بيبقى فيه مشكله. لو الانترا فوليكل كاونت لستين من 5 ل 7 فوليكلز دي يبقى عندنا مشكله. في اس اتش عادي اعلى من 10 انترناشونال يونت يبقى فيه مشكله. لو هيستوري بول، لو في history of a poor response to intra fertilizations، وفي الكلونفين سايد ريت تشالنج تيست، بتوع النساء بيطلبوا حاجات كتير قوي من التستات دي عشان يشوفوا الاوفاريان ريسيرف. هي وايد سبريد يوز، لكن هي بور تو مودريت بريدكتيف فاليو ديسبايت الوايد سبريد يوز. الاسسمنت اوف فيلوبيان تيوب، احنا دلوقتي عملنا للفيميل خدنا كومبليت هيستوري، كومبريهنسيف هيستوري، عملنا ميديكال اكزامينيشنز، فيزيكال اكزامينيشنز، وطلبنا اول ستيب ان احنا نشوف الاوفيوليشن فانكشنز. الاوفيوليشن فانكشنز عملنا بروجسترين عند الميدليوتير بروجسترين وطلع اكتر من 15.9، معناها ان الست دي الاوفيوليشن بتاعتها طبيعيه. فالستيب اللي بعد كده ان احنا بنعمل assessment of fallopian tube patency. The woman with no clear risk of tubal obstructions، بنطلب منها اشعة الهيستروسبنشوغرافي. لو الwoman with risk factors of tubal obstructions زي عندها endometriosis، previous pelvic infections، ectopic pregnancy، بنطلب منها هيستروسكوبي او اللابروسكوب. endometrial biopsy في بعض الحالات لو الست دي suspected neoplasia او chronic endometritis. الهيستروسالفنشجراف دي ستاندرد كير تو لوك فور تيوبال اوكيوليشنز، دي داي بنحقنها من تحت كده وبتقول لنا اليوترس كافيتي اخباره ايه، اليوتراين كافيتي اخباره ايه، والفلوبيان تيوب اخبارها ايه. خلاص بروفايد انفورميشن اباوت اليوتراين كافيتي وتيوبال اوكيوليشنز من الداخل. الهيستروسالفنشجراف نوت ديتكتنج البري تيوبال اديشنز، الحاجات اللي بره تيوبس مش ديتكتنج الات، والاندومتريوز زي البريتيوبال اديشن والاندومتريوز. هاف سيربيوتيك افكت، لو ان بعض الستات اللي بتعمل الاشعه دي هيستروسالفنشجراف جيت بريجننت كومبيرد ويز الستات الاخرى اللي ما عملتش الاشعه دي. دي صور للهيستروسالفنشجراف، هنلاقي على الصوره اللي على الشمال دي اليوترس باين، والليفت والرايت فلوبيان تيوب باينين وواضحين. هو اليوتراين في unilateral blocked tube، دي في تيوب كده على الجنب زي ما انتم شايفينها بلوكت مفيش فيها ضي خالص. ودي التيوبال انفيرتيليتي، تي البوست تيوبس ار بلوكت الهيستروسالفنشن جروب.
دي ام سي كيو، هتلاقوه لو انتوا قريتوها وقريتوا السيمبتومز ماشي قوي مع حاله اندومتريوزس. فهويتش اوف ذا فولوينج از ذا بيست تيست فور دايجنوزنج هير، فدي تعتبر هاي ريسك. يبقى البيست تيست فور دايجنوزنج ذيس كونديشنز از الايون اللي هو دايجنوستيك لابروسكوبي ويز بايبسي. الامريكان سوسايتي اوف ريبرودكتيف ميديكيشنز قالت ان احنا ما نعملش اميونولوجيكال تيستينج ولا نعمل اللي هو اوردر الثرومبوفيليا تيستينج از روتين انفيرتيليتي ايفالويشن. تريتمنت على حسب الكوز. تريتمنت اوف ميل انفيرتيليتي، ميل انفيرتيليتي از انكسبلين من 40 ل 50% من الحالات. لو في سيمين اناليسيس اب نورمال بنعمل ريفيرال تو ميل انفيرتيليتي سبيشالست او ريبرودكتيف اندوكرينولوجيست. لو في اناتوميكال اوبستراكشنز بنعمل ريفيرال تو سيرجيكال ايفالويشنز ان ذا بيشنتس وذ فريكوسيل. لو ان سيرجري لتصحيح فريكوسيل اللي هي كوركتيف سيرجري و ويل انكريز اللايف بيرث ريتس ديسبايت امبروفمنت ان سيمن اناليسيس ريزلت. ما بتزودش نسبه الليف بيرسس مع انها بتحسن السيمن اناليسيس ريزلت. بعض الدكاتره اللي هم الميل فيرتيليتي سبيشاليست ممكن يعرضوا الانتي استروجينز والجوناتوتروبين ثيرابي، ودي انكريست الليف بيرسس ريت. ويوز اوف انتي اوكسيدانت زي السنج والفيتامين اي وال كرانيتين شو انكريست الليف بيرسس ريت. randomized control trials في ال in vitro fertilization still mainstay of assistant reproductive technology for male factor infertility. treatment of anovulatory conditions group واحد، بالنسبة لل patients اللي عندهم anovulatory disorders بالنسبة لجروب واحد counseling to achieve normal body weight and moderating exercise we refer to the physicians to for over pulse style administrations of gonadotropin releasing hormone or gonadotropins with LH activity to induce ovulation. ده الليترازول ده associated with a higher live births and ovulation rate compared with clomiphene، بس احنا كبرايمري هيلث كير احنا بندي كلومفين بس. قبل ما ندي الكلومفين لازم نعمل كاونس للست عن الريسك فاكتورز للاوفيليشن اندكشنز. الريسك فاكتورز ان هو بيزود لنا الريسك اوف مالتيبل فريكوينسي، ريسك اوف اوفيريان هايبر استيميليشن سيندروم، انكريسنج ريسك اوف ثرومبوزس، وريسك اوف اوفيريان كانسر ان وومن هو ريمين نارلي بار. نعمل ريفيرال تو بيشنتس تو انفيرتيليتي اف ذا بيشنتس دونت اتشيف اوفيليشنز افتر 3 تو 6 مانثس or couples who don't conceive after treatment for 6 months cycles with documented ovulation. treatment of anovulatory conditions زي احنا لسه في جروب اللي هو 2 ovulatory disorders women who are known to be resistant to clomiphene citrate consider one of the following second line treatment زي laparoscope ovarian drilling والgonadotropin. effectiveness of pulsatile gonadotropin releasing hormone in a woman with clomiphene citrate resistance is uncertain and not recommended. Woman with ovulatory disorders due to hyperprolactinemia should be offered treatment with dopamine agonist زي البرومكريبتين. كونسل اللي هي unexplained infertility لو في treatment of unexplained infertility بنعمل كونسل about timing of intercourse for most fertile period اللي هي 6 days preceding ovulation دي بنحسبها من 14 يوم من اول يوم من البريد. 6 days preceding اليوم دوت ده most fertile period. or simple recommendations is for vaginal intercourse every من 2 ل 3 days to optimize the chance of pregnancy. اليورينري ال اتش اللي احنا قلنا عليها في الاول دي ال اتش كيتس بدي انديكيت ال اتش سيرش اللي هو بريسيدنج الافيوليشنز من يوم ليومين. وي اوفر الفيترو فيرتلايزيشنز لو قعدوا يحاولوا وما فيش بريجنانسي بعد سنتين بنعرض الفيترو فيرتلايزيشنز. الاوفيليشنز اندكشنز دونت ريزلت ان انكريس بريجنانسي، يعني الست اللي عندها unexplained infertility ما بديش لها اي agents من الovulations induction. in vitro fertilizations او assistant reproductive technology ال in vitro fertilizations تعتبر the most
effective and most common form of assistant reproductive technology. في عوامل الـ predictions of in vitro fertilization زي female age، كل ما بيقل في السن كل ما بيكون success rate أعلى. الـ number of previous treatment cycles، لو الـ دي تعرضت لـ failure cycles فده معناه predictions لـ unsuccessful in vitro fertilization. الـ previous pregnancy history بيأفكت الـ success بتاعت in vitro fertilization. والـ BMI المفروض تبقى من 19 ل 30 قبل ما نبتدي المحاولة. واللايف ستايل فاكتورز لازم يعمل لها موديفيكيشنز زي الكحول والسموكينج والكافيين. ده الجوريزم علشان نلخص بيه كل المحاضرة اللي فاتت دي. لو في كابلز و 2 مانثس اوف انفيرتيليتي بنعمل ميل ايفالويشنز عن طريق الميديكال هيستوري والفيزيكال اكزامينيشنز او التست المطلوب هو سيمن اناليسيس. لو هو نورمال بنشوف other causes for infertility، لو هو abnormal بنعمل refer to male infertility. ال female evaluations of ovulations evaluations عند ال day 21 بروجستيرون، ده لو هو طبعا لو ال patients بتاعتك عندها regular cycles. لو ال patients irregular cycles بيبقى زي ما احنا قلنا بنطلبه باسبوع قبل ال predicted menses و repeated كل اسبوع في ال menses. لو البروجستيرون ليفل طلع طبيعي فبنشوف حاجة تانية او قوسس تانية، فبنعمل الاساس التيوبال باتنسي واليوتراين ابنورماليتيز عن طريق الهيستروسالبنشوجراف او اللابروسكوب على حسب الريسك فاكتورز بتاعت البيشنس بتاعتكم. لو البروجستين ليفل اقل من 15.9 دي معناها الست دي عندها اوفيولاتري ديس اوردرز، فاحنا بندور ايفالويت الكوز، بندور على الكوز، فبنعمل تي اس اتش، بنعمل برولاكتين، بنطلب الاف اس اتش الاسترادايول ليفل، تريت الاندر لاين كوكوز على حسب زي ما احنا قلنا قبل كده وفي السلايدز اللي قبل كده. وي كونسيدر الاوفيليشن اندكشنز فور دبليو اتش او جروب 2 ديس اوردرز ويز كولومبين. وي اسس فور الاسيستنت ريبرودكتيف تكنولوجي ريفيرال. وهنا برضو في الناحية التانية بنعمل ريفيرال لو في اي مشكلة في التيوبس او في اليوتراين، بنعمل ريفيرال للسيرجيكال كوريكشنز و بنأسس نيد فور الاي ار تي. دي كرايتيريا فور ايرلي ريفيرال فور سبيشاليست انفيرتيليتي كلينيك. في الومن لو الومن اقل من 16 اقل من 35 years with more than 18 months infertility او اكتر من 35 سنه و 6 months infertility. لو length of menstrual cycle اقل من اللي هي woman with irregular cycle اقل من 21 days او اكتر من 35 days menstrual abnormalities. لو في history of amenorrhea او leukomenorrhea وفي history of ectopic pregnancy pelvic infections pelvic inflammatory diseases و endometriosis surgical pelvic surgery abnormal pelvic finding او vaginal finding on examinations. الميتلويديال بروجستيرون اقل من 19 و اقل من 20 نانومول او على طريق يعني patients request or في patients anxiety. لو الميل بن ريفير بعد لو في history of genital pathology genital surgery sexually transmitted infection، لو في history of varicocele systemic illness chemotherapy radiotherapy، لو في اي مشكلة في السيمين اناليسيس على طول بنعمل ريفيرال للميل. ولو هو طلب ان هو يريفير infertility clinic او لو هو كان بيعاني من الانكزايتي. دي الريفرنس بتاعت المحاضرة. Thank you.